قالوا لي الناس شبت وقلت ما يزملني الشيب، من عاش ما لا بده من الدنيا يشيبي، هالشيب ما فيه لابن آدم ما نزيد وعذاريب، غذاه فضلا شباب وراح مرجعه صعيبي، تسير الأقدار ريب المخلوق تشريد وتغريب، برد بزين القمر ولي انتهى وقته يغيبي، يا طيب العقل ما تكمل بدنياك المطالب، لو طاب لك حاجتين في ثالثة ما تطيبي، كلن على قدر حاله موجسم منها تجارب، شيء يعالج وشيء ما يفيد بها الطبيب، والرزق مضمون عند الخالق اللي يعلم الغيب، يرزق ضعيف العزوم ويرزق الشهم النجيبي، كثر الحرص ما رزق فرخ الغراب ولا اشبع الذيب، كم ليلة بايت جيعان بطراف العزيبي. عبد الله بن لويحان رحمه الله.